اچھا۔ جوڑے وش برابر۔ سدے ایکسیڈنٹ دیکھو۔ سیٹھ تئی اے پرسنالٹی دکانداری ءَ ترا میچ نہ کنت تو۔ تو گوشگ چی لوٹے؟ سیٹھ تو بن مال کسانی لڑائیں، ما دلمانگ چکر ترا ووٹا بوشتارنے، نظام دیما کس نیستیں۔ بن مال بلے من ہستیں، بلے مردم کجا کارے؟ مردم ہچ پریشان بی، تو بس زراں ڈیلا کا، مردم من تر دیاں۔ شر من زراں دو سے روچا ٹہیناں۔ آئے کا سیٹھ لیک گونگڑا۔ بس بلے بلے۔ واجہ، من دلمانگاں کہ ووٹا بوشتاں، منا 6-7 لکھ کلدار بدل لازمی، تو دات کنے؟ زر ما ترا دیا 6-7 لکھ روپیہ، بلے تو قرار ایر کن تاکہ مصیبتی جوڑ مہ بی۔ قرارا پریشان مہ بی واجہ، انشاءاللہ ہفتے توکا چہ زرن دیاں۔ واہ شے واہ، زبردست۔ نی بالکل تو وزیر لگ گئے۔ زر ما واڑ کتگاں، بلے مردم کجا؟ مردم من نگران پاڑاں گڑا۔ سلام علیکم۔ سیٹھ ما دلمانگیں چکرا شیا ووٹا بوشتارینے، و مارا تی لازم ہے۔ وش! شما کجا دلمانگے شیا بوشتارینے؟ ما ڈلسرا دلمانگیں، وشی ڈلسرا بوشتی۔ شکو، شکو، ڈلے، بیا۔ شما جہد و شریں، بلے ما و نظام دست چیرا کارایاں۔ بیل نظام، نظام ہر سال ووٹا کٹی پودنی و بار نگا چی کنجوس کی تو اچ کرا بیا۔ ما کی نظام ہمراہ داریا یلا بکناں گڑا تو من چی دے؟ تو کامیاب کن شاید انشاءاللہ دگہ جاگہ نہ رے تو۔ ہاو ادا تی گپ برابریں۔ ما اشی ہمراہ بیتگاں، اشی منا ہیچ نہ داتا، یہ گوک بونڈیں، یہ ما وتی کیسگا چی زورتا۔ و چاریں باریں، تی یہ وزیرا ہو چاریں۔ شاید مردم شما آورتا، نیتی گپاں کمو۔ واشی گپے۔ واجہ تو من چچو ووٹ دات کنے؟ ووٹا شے پریشان مبی، 400 ووٹ من ترا دیاں، 200 ووٹ انشاءاللہ ما ورک کنیں۔ ہو، مئے کرا وقت کم ایں، چونے کہ ما شکست بریں، وتی ورکاں تر تاب تیز کنیں۔ ما واجہ ورکا ترگائیں، مارا تی ضرورت ایں۔ چوتا واجہ من نہ سمجھگائیں، منا ساگ دیرے، منی ضرورت کسا نہ بیتا۔ نہ واجہ، مردماں پہ گوک شکنا کار کہ پہ لیمبو ہمرا داتے۔ تو زندگی انسانی ہے۔ ما واجہ مرچیگیں زندگی نے نہ، منا ساگ دیریں زندگاں۔ منا پیسرا کسا دپی جوستی نکتا۔ خیر شما تی عرضا بیان کنے۔ عرض اشیں واجہ، ما شیہا ووٹا اوشتارینگائیں، ما 100 ووٹ چہ ترا لوٹیں۔ ما شمارا واجہاں اگہ 100 ووٹ بدیاں، گڑا منا منی مزد چی رسی؟ بلے واجہ، اگہ شے کامیاب بی، تی سولر، کولر، بیٹری، ای درست شے سر آیاں۔ ہاں واجہ۔ ہاں، منی صدی ووٹ شمیگا۔ شمیگا۔ واجہ شے ورکر ترگاں لوگ ملوگ چہ پنڈوکا۔ چو مبی میں کرسی برو۔ کرسی ہجوستا نرو۔ آ مردم کہ مئے ہمراہ بیتگاں دل سیت، آ ہنگا مئے ہمراہ ہاں۔ چچ لوہیگ باٹ اڑ کتا؟ واجہ 20 لوہیگ باٹ۔ دہے چاڑی مردم باز پیداگیں۔ نظام کرا باٹے مرچی۔ بریں گڑا شیا حال دیں۔ چو ہم بھی مئے مردم پابرو نظام کرا۔ یہ کرسی سوال ہیں۔ برے۔ بچ کے را دے 45 کلو دیے شہر۔ ہاو، ہاو، بس پیداک نزدیک ہے۔ ہاں، بارے وشیں حال ہم دیے۔ واجہ وشیں حال اشیں، ترا مبارک ببی۔ 500 ووٹ ما یک جاگہ کتا، نی پاوا سواری بزی شوقیں۔ او دومی گپ اشیں، نظام ءَ درائیں دنیا بٹ کتا، پنج لوہیگ بٹ راست مرچی مردمانی واسطہ۔ صحیح گوشی واجہ، لوہیگ ما یک و یکا حساب کتاں، پنج لوہیگ جند اتاں۔ یہ چکا بزیرے، پہ ما شر سواری درگیجے۔ مردم بٹے نہ، مردم دل ستک مارا گونا۔ برو بازار مٹھائی بار کنے۔ شر واجہ۔ اے شر جاستے۔ ورکا تیز کنے بلے۔ شئے ترا ایڈوانس مبارک بہ بی، مئے ووٹ کلیئر اں، جشن تیاری ءَ کن۔ خیر مبارک، خیر مبارک، انشاءاللہ خیر بی۔ واجہ گڑا مئے زرتگیں سواری چون انت، سمجھا ات؟ گاڑی کمو کمزور ایں۔ اناں واجہ گاڑی برابر ایں، پیتیاں مئیگا ہمے بہ بارت بیاری۔ شما مئیگے بیال مبے ہاں؟ ما حیالا ایں بلے مارا تو بیال مکن۔ واجہ تی کوٹ کمو چلی شکاش۔ گپا تو بلدے قربانا، بل مارا لائن نی ہپت روچ میں کمبا کپتگاں۔ شایا کامیاب کنے، شما کمبا چدا چ کاری چکرا۔ انشاءاللہ۔ عرض کنے واجہ۔ عرض چو مئے اشیں واجہ کہ مئے ڈالسر ٹو سورو روڈا پکا کن، ہورا ما سک تکلیف ایں۔ یہ چیزا بے میار ہے واجہ، شما کہ مارا زیرے، یہ درستانی حیال شیہا گوریں۔ واجہ ہمے چوگان کنڈے توارا نے، ہمیشہ کمو شر کن کہ دا حادثہ سک بے گئے، چوڑا صحیح نے۔ نہ تو بس کن، او مئے حلقہ نے واجہ، اجیں حیال تی وا گوراں۔ پریشان مبے، ما اگہ کامیاب بیتاں، ما لکھتگاں درو منی کیسگاں آیاں۔ شما کار انشاءاللہ باں۔ شر واجہ، شر۔ واجہ مرچی الیکشن ءَ بٹا تیز کن و مردم بازاں۔ شے وسرا کنوکیں پہ لڈو ءَ کس نیگو۔ بٹا تیز کن مردم لیٹاں۔ پبلک پہ بٹا پریشان مبی۔ بٹ یار جان بسیار کتا دا۔ کدگین اعلان نہیں، مارا برداشت و دم بو۔ کٹے، کٹے! کٹے، کٹے! کٹے، کٹے! کٹے، کٹے! کٹے، کٹے! واجہ من انگو تئی درمیان قول قرارے بیتگا، نی زران قرار پورو ایں۔ منا وتی زرانی کارا تو دستور کنے۔ واجہ تئی گپ برابر ایں، قرار پورو ایں۔ منا و زرے دگہ اللہ شکر ایں۔ منی مال اتکہ یا دکانے۔ منی دکان ہمے زران دیما بزی۔ تو انگا شکر آ کہ ترا دکان داتا۔ منی اشکنگا واجہ 5000 قدر لڈوانی زروں پہ۔ بس مشکل نہیں۔ دیوان تہ ایں، واجہ فقیر محمد شاہد ایں۔ زران دیما من تئی دکان زرتا۔ چو مبی کہ باندا دگہ مسئلے مشکلے مئے دیما بے۔ او دگہ چون کن، ووٹاں ہمشیں کپ، تئی زراں و دات نہ کن، دکان بزیری۔ یار، اگو چکار وزیری تو نشتیں گورکے با کتیں شرتر۔ جوسی بدے۔ بچہ پادا گونڈلا جوسی بدے۔ بلے سیٹھ۔ شے! تو دا بزگ جاڑو جنگائے؟ شما گو کرسی من بزگ کو۔ ما سیٹھ کرا 6 لکھ کلدار بدل زرتگا، من کرا در نیاتکا، ما دکان دا 6 لکھ کلدار دیما۔ مانی ہمیں مرد کرا کارا آیاں۔ من لڈوانی و 5000 کلدار پراں۔ اگہ شما داتے کنے بدیتے گو۔ زراں و ہیر ما دات نہ کنیں، بلے چرشی غلامیا ما گوشاں گوادرا برے، من تو ماہیگ کاریں، شریں کارباری۔ منا بیزاریں، ما دست بستگاں، نی من آلو دیے۔